ਸਿੰਘ
حقاسي وكاري ما تيخته يجي بيد وليت كهندي سيت كذا اللي خسيك ده قال يبغى يوم تامو تالا كي نرفيته شو مطلب دار يا رده حقك اگر 10 منٹ پر دا دیک تیار متور نے نو من تو این نو میں کشیو دا کاروبار کی ختم ہاں شکر شکر دعوت نہیں ایک بار دس سوز کی ولا ایت بار دتے نہ نو منو دیک اس کرے نو ننے تو یوں خپے سے جندم داڑے مفرو ہاں جننا داڑے مفرو ای نیم 10 منٹ پر بری دیک تیار کو بری او بے شک خالی ہے دیک دا نیم نیم دس او دیک انا تنخواہ تن تو نہ پٹ چلے گی ان تن تلے نہ تھنکی تاکہ اندر ہی سو کچھ نہ کنے نہ یار نہیں میں وہ پٹ کھلو نہیں اللہ تیری تے کو